السلام عليكم عمي، شبابنا واهلنا وناسنا. تاج راسي. حاليا احنا بكوف الجواهري اللي بشارع ابو صخير قرب ثورة العشرين. شو اسمه الكوفي؟ الجواهري. ومن يعرف الجواهري؟ بطة حيدر العبودي. والنعم ياخذ عمرك ان شاء الله. نعم والله من النجف واهله. والله نورتنا اليوم. والله والنعم منكم. تاج راسي. وعلى كل قصور ما بيكم. تاج راسي، تاج راسي. ونسأل الله يحفظكم. عمي اهالي مدينة الصدر، احنا نحب ابنكم. لا بعد. هذا ابن مدينة الصدر اللي اطلبه من عندكم تشجعوه بعد وبعد، ونريده ياخذ الاول على الفنانين اللي بالعراق. ليش ما ينطوا مجال؟ على شنو ما ينطوا مجال؟ هذا بينهم رجل اوقع. هذا بينهم رجل. طفيه علي. الله ياخذ عمرك. اي والله ان شاء الله. وحق امير المؤمنين نعزك. مو تدفني علي، دفنه تساعدون علي. لا العدو الدفنه ان شاء الله. الله يعزك. الدفنه تدفني طب ويا معزوف. الدفنه مو لك، الدفنه العماد الريحاني مو لك. الله يعزك استاذ علي. بعد روح اشرب شايك، اشرب. شرف كبير والله. سمعنا كباب النجف، خل اوكلكم ما يطلبون. والنعم والنعم. ما سكن ما قصروا والله سنة عشرين. والله نجيكم بالافراح. سعدون عندي بيت شعر الك. ايه. صار سنين اسمك عالجفن مدقوق. نعم. وهسه تطورت دقيته بعيوني. ايه. معروف الوشم ينشال بالتيزاب، يعني من اشيل الوشم تنعم عيوني. الله. ايه يا ابوه يا ابوه يا ابوه، اذا طار الحبة بيوم. يا ابوه اذا طار الحبة بيوم، يا ابوه ويا ام تهل الدميع، ولك يا ابوه يا ابوه عجوز ام مقبره ولو صحت. يبوه يبوه يا ابوه عجوز ام مقبره ولو صحت، يا ابوه لخله للنجف تبكي علي ونبيع لك ما نختلف صمون عشر غير. وحق امير المؤمنين فرحتنا وضحكتنا واحنا نعزك. يقول سعدون الساعدي مو بيد القلب حبك وريدك، كون برا يضربوناني بوريدك وافتر بشرايينك، واصيح بعالي صوتي وريدك، واوصل للقلب واخذ لشمه. يا ابن النجف بالك يا رجل من اللي يضحكونك، ومن تكلف عليك الكل يعوفونك، ظل من غير صاحب ولو ماك اصحاب، وبطقهن نجيك انكحل عيونك يا رايد شر للنجف. ايه. عيلي بذوله يا رايد شر، عيلي بذوله علي طفينا الصيحة. اريد امير المؤمنين يفرح قلبك. الله يعزك. والله فرحتنا بجيتك. قال انا بخدمتكم والحسين وكل احنا متابعيك بالتيك توك وشتنا الشيء. شرف والله شرف. ونزلت مقطع تقول انا مالي شغل باي شيء، انت مو من هذا الصوب ولا من ذاك الصوب، انت من عشيره معروفة، عشيره الساعده كلهم تاج راسي واهلي ويشتغلون عندي وانا احترمهم واقدرهم. حي الله اهل مدينة الصدر. اشرب اشرب شايك سعدون اشرب. الوليد حمود الربيعي وسيد علاوي. والنعم حمود الربيعي. الله يسلمك سيد علي. سيد علي. سيد علي والله يكوفون ذول اللي وياك ابو يبيعونه صمون. مال الباكر على راسي. شيل ولد ويريد باكر. ايه. وحق علي بن ابي طالب كلك بسمه. الله يعزك. والله بخدمتكم. تسلم تسلم تسلم. الشرف احنا اليوم قاعدين نبكي. رحم الله والديك، رحم الله والديك. كل الهلا بيك، كل الهلا بيك. انا خاصة المدينة نحب النجف. رحم الله والديك. بيها هنا وبيها علي وبيها الناس الطيبة. والله صحيح. يعني ما تنكره. هسه ردنا نكتب واحدة. نكتب. هذا اكو واحد خطيه مجولق عقله واقف ما يشتغل. هذا الفيديو مو زين. قال له تريد تشتغل؟ قال له تريد تشتغل اقرا سورة البقرة. قال لهم البقرة حتى اكل جبت لها ما اشتغل. صمون. بعد نكتة، بعد نكتة، هاي المن. بعد نكتة نريد انه ابوي. موقف صار وياك، موقف. قاعد اقرب الحسينية وطبق الكهرباء. طب العريس قال لي ما جايب مولده، قلت له شنو حداد مطرب. عاد العمي موقف وياك فد يوم انت. لا ما عندي. موقف وياك صاير. وهاي مالتي انطن سعدون. ها جوني بكيه قال حزوني، قال راح نجيب سيارة. شو جوني بكيه قال اصعد لي ورا، قلت له شنو رادود حصان. لا حشاك لا. لا صعد لي ورا. جو بكيه جاي بعد. قلت له شنو حاجز بصل؟ اشرب يا مال احمد. تعال احمد. احمد تعال يلا. نسال الله يحفظك. رحم الله والديك. حياتنا متابعينك طبعا كلهم. اهل النجف عمي، اللي يريد سعدون، اللي عنده مولود، عرفتوا الساعة راح اخذ رقمه، تخابروني حتى يجيكم على راسي ويوقف لكم بزواجكم. واللي اطلبه من امير المؤمنين ان يرزق سعدون ان شاء الله باسم امير المؤمنين. بكيسنا بوق يطلع. والعباس بكيسنا بوق يطلع. بالاقصاد اطلع وجنبي. وعلي العمي هم. هذا واحد قاري له من زمان خطوبه. قلت له شو عليه؟ يلا قوم هذول. يلا علي تروح؟ لا روح. لا روح. شنو يا بعد نشرب شوي. لا لا براحتك. سجاد التميمي، احنا قاعدين بشارع ابو صخير. حياكم الله وشكرا متابعتكم. ربعنا اللي بشارع الرواني يسلمون عليك. سلام لهم هواي هواي والله. ربعنا اللي بشارع الرواني يسلم عليكم كلكم. هواي هواي الايام جايهم ان شاء الله. سعدون السعدي. علي علي بيعلي ما نختلف صمون 10,000 صمون. نترخص بعد. رحم الله والديك.